السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ خیریت ہے؟ میں ہاں محمد پرویز، یوٹیوب چینل راجن پور منڈا۔ آپ تہاکوں سرائیکی ولاگ ماشاءاللہ چنڳا لڳے یا کائنی لڳا؟ تے اساں اڄ دوست کنے آئے ودوں بھوں پچھݨ، تے اساں ٻورے وغیرہ بھری کھڑوں تے ایاں کنوں گھندے پیوں بھوں۔ تے اے ݙکھیندے پیوں تاں اساں کنے بھئی چٹا بھوں کیویں ہے کھیر۔ اے بھائی جان ٻیٹھے لاری اݙا قطب پل دے نال نہر دے اُتے، تے اساں بھائی کنوں پچھدے پیوں۔ السلام علیکم دوست۔ وعلیکم السلام۔ کیا حال ہے دوست؟ ٹھیک ہیں؟ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت؟ اللہ دی رحمت، دعا رب دا احسان ہے، شکر الحمدللہ۔ ٻیا ݙیسیں حال، ٹھیک ہیں؟ ٹھیک، الحمدللہ۔ طبیعت صحت ٹھیک ہے؟ تساں حال ٹھیک ہو؟ او دعائیں چاہیدے، رب دا احسان ہے۔ کیویں بھوں ݙیندے پئے گدا چٹا؟ او 900 روپے ݙیندے۔ اچھا، 900 روپے سفید چٹا کھیر ہے۔ جی، صاف ستھرا مال۔ اچھا، ایندے وچ کوئی ݙیل شیل تاں کائنی؟ صاف ستھرا۔ بالکل اوکے۔ اوکے۔ اے کالا بھوں کیویں ݙیندے پئے؟ اے 600 روپے۔ 600 روپے۔ ساݙے واسطے کوئی اینڈ میں لڳ ویسے؟ تہاݙے واسطے پیکج ہن۔ پیکج ہن۔ کیا پیکج ہے ساݙے واسطے کوئی؟ 700 the rate ہے، 100 چھوڑی ٻیٹھوں، 600 لا ݙیسوں۔ اچھا، 600 کالا لا ݙیسو۔ جی۔ تے چٹا کیویں بھوں لا ݙیسو؟ اساں ٻورے بھری ٻیٹھوں ماشاءاللہ۔ تے ایں آکھ، تے کیا ریٹ لیسو آخر ولا تولوں تے صحیح؟ تے 900 روپے لا ݙیسو۔ 900 روپے۔ جی۔ کوئی ڈسکاؤنٹ وغیرہ؟ گنجائش نال۔ گنجائش نال۔ ہر پاس مارکیٹ چیک کر گھنوں ریٹ۔ بے شک، مسئلہ ہی کائنی، چیک کر گھنوں۔ ٻیا دوستو، آہدا پئے بھئی 900 روپے مݨ چٹا بھوں ہے، کالا تہاکوں 600 روپے لڳ ویسے۔ تے اچھا، اے ٹال شال لاتی کیا، لکڑ شکڑ دا کم کریندا پیا؟ الحمدللہ، اڄ کنوں کم شروع کیتے۔ چلو، ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے ایں آکھ، اے اڳلا گیٹ ای او، ایں آکھ، اُݙوں ونڄے پیا، ایݙوں وی ونڄے پیا، گاہک آوے ونڄے کھڑا، ایݙوں وی، ایݙوں وی۔ جی ہاں۔ سہولتاں پکیاں ݙتی پیو، ہاں۔ سہولتاں پکیاں ݙتی۔ ماحول بݨے پئے پروڈکٹ۔ ماحول ہے ماشاءاللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ روزی بچدی پئی ہے۔ اللہ مالک ہے، جیڑھا نصیب۔ حقہ بکھائی ٻیٹھو کتا؟ نہ، حقہ بسم اللہ۔ بسم اللہ، بکھائی پیا وے اگر جی۔ اگر بکھائی پیا۔ اچھا۔ میں گودا، میں کہ دوست کوں بݨاؤں ولاگ شلاگ، تے ساݙے ولاگ لا ایاں ݙیکھسو یا کائنا ݙیکھسو ساݙے ولاگ؟ نہ، کیوں نہ ݙیکھوں؟ موبائل کہیں جی، موبائل تے ݙکھا، کہیں جی موبائل ہے؟ موبائل ہے پیا۔ اچھا، ہوندے وچ ݙیکھسو بٹݨے والے چ؟ بٹݨے والے۔ اچھا۔ دوست آہدے سی اساں ولاگ ݙیکھسوں تہاکوں بٹݨے والے چ۔ تے ݙیسو حال سنگت، ٹھیک ہو، خیریت ہے، طبیعت صحت ٹھیک ہے سنگت؟ ساݙا ولاگ انشاءاللہ کھل مذاق تے دوستیں نال ٻٹاں شٹاں لیندے سے۔ تے ماشاءاللہ ایویں گپ شپ مریندے رہ ویندے سے۔ تے ساݙے ولاگ چنڳے لڳن تے کمنٹ لازمی ݙسائے۔ انشاءاللہ نئے ولاگ دے نال انتظار کرائے، بیل آئیکن دباتے رہنا۔ جئیں سبسکرائب نہیں کیتا، او سبسکرائب کر گھنے۔ اوکے دوستو۔ دوستو، اے اساں اپݨا سیٹ اپ بݨائی پیوں سسٹم۔ اے ݙیکھو دکان the system وغیرہ۔ تے دوستو، اڄ کل شادیاں دے ٻہوں رش لڳے پن۔ تے ماشاءاللہ شادیاں وی ٻہوں بݨی چاہیدن۔ اے ݙیکھو سنگت ساتھ دے ہک شادی دے کارڈ وغیرہ۔ تے اڄ اساں کنے آ ڳئے نواں کارڈ شادی دا۔ تے اساں ویݨے ٻیٹ سونترے 5 تاریخ کوں دعوت ولیمہ 12، 1 وڄے۔ تے اساں کنے اڄ دوست ݙے ڳئے شادی دا کارڈ۔ تے بھئی پرویز بھائی، تہاکوں دعوت تھی ڳئی شادی دی۔ تے اساں اے شادی دی دعوت تے اے لکھیا پئے سی۔ ساکوں شادی دے کارڈ ہی ٻہوں سارے ملدے پن۔ اللہ خیر کرے، پورے تھی سڳوں۔ تے پہلے وی اے ݙیکھو اتھاں لڳے کھڑن۔ تے گھر وغیرہ وی رکھن کن بھئی اڄ بھائی کوں آکھیم بھئی انہیں کوں لکھݨے، لکھ تے انہیں کوں بھئی ہک جا تے چا رکھیجے یا بھئی انہیں کوں لکھ رکھیجے نا۔ کل کوں ساکوں یاد رہ ونڄے بھئی اساں شادی دے بھوڳݨے وی ہے، شادی اڳے تے کرݨے وی ہن، بھرا ایسے یا اڄݨ اساں اپݨی وی شادی نہیں کیتی۔ تے کوئی پرچہ ݙے ڳئے، کوئی کیا ݙے ڳئے۔ اے اڄݨ ٹنگے وی کھڑن، اے ݙیکھو کارڈ ݙیکھو۔ تے ݙوجھا اڄݨ میں شاپر بھر تے چا رکھے گھر، اوندے وچ 40 توں 50 کارڈ او ہے، تے 20، 25 کارڈ اے وی کھڑن۔ اے ݙیکھو دوستو، اڄ کل شادی دے ٻہوں سارے لڳے پن۔ کوشش کرو، پہلے بھوڳݨ دی کرو، نہ تاں بھائی دوستیں کوں نہیں بھول سڳدا، تاں معذرت ہے یار، میں نہیں پہنچ سڳدا، یا کجھ ہے، کہیں سواری دا مرلہ ہوندے، کہیں کار دا مسئلہ ہوندے۔ ݙوجھا ہے اڄ کل ٹریفک وغیرہ پولیس کہندے بھئی لائسنس وغیرہ ضروری ہے، ہیلمٹ وی ضروری ہے، فائدہ مند ہے ساݙا۔ تے ݙوجھا انشاءاللہ ساݙے ولاگ دے نال انشاءاللہ ساتھ رہے، نئے ولاگ دے انتظار کرتے رہنا، بیل آئیکن دباتے رہنا۔ جئیں سبسکرائب نہیں کیتا دوست ہے، او سبسکرائب کر لے، مہربانی ہوسے، thank you دوستو۔ تے اساں اڄ پرنالے وغیرہ ٻوٹے چوں کڈھے سے، تے ایاں سیٹ کیتے سے سامان وغیرہ، ݙیکھو کیویں خوبصورت لڳدا پئے۔ تے اساں اے کٹر وغیرہ ہی گھنے سے بھی بانس شانس کٹݨ واسطے۔ کلھا بندہ میں ہلاک تھینداں، کبھی ہلاک وغیرہ بندہ نہ تھیوے۔ ایں وجہ کنوں کٹر وغیرہ گھدے، سامان شمان، اے اوکے دی رپورٹ ہے۔ اساں ہݨ اتھاں کھڑیندے پیوں کارڈ۔ اے بھی کارڈ کہنے، نویں شادی دے نویں کارڈ اتھیں کھڑدن، پراݨے جیڑھے تھی ویندن پر ولا کھڑینوں چا، کجھ شاپر وغیرہ جی پا رکھینوں۔ تے ماشاءاللہ اللہ پاک کرم کرے، تندرستی رکھے، انشاءاللہ دوست دی شادی بھگتیسوں، پروٹوکول تہاکوں ݙکھیسوں 5 تاریخ کوں۔ اے قوم دے بھائی جان دوست ہن، جتوئی برادری دے تعلق رکھدن۔ تے اساں کل موہاݨہ، میں موہاݨہ قوم دا تھینداں، موہاݨہ راجن پور منڈا یوٹیوب چینل، میرا نام محمد پرویز ہے۔ تے ماشاءاللہ دوست کرتے رہنا، بیل آئیکن دباتے رہنا۔ وݙا آلسی ہے ݙیکھ، مڳے جی۔ چاہ پیندا پئے، کپ نہیں سی چاتا، اے ݙیکھ۔ میں کہا کپ چا، کپ کیوں نہیں چاتا پئے؟ خدا ہک اڄ موئیں نال ڳنڈھیے جوان، سرائیکی جادو اساں موئیں نال۔ موئیں دا مطلب ہے نا، ݙاڑھ پاویاں نال اڄ ڳنڈھیے۔ چاہ دے پیسے ݙتم، جوان گھن آئے بسکٹ نال، گھن آئے 20، 20 روپے دا بسکٹ ہے، ݙیکھو۔ اڄ تاں ایاں موئیں نال ڳنڈھیے، کتھوں توں گھن آئے چاہ؟ ہے تیری خیر ہوئے۔ خدا شکوری دی چاہ زبردست تے نرے کھیر دی ہوندی چاہ۔ ایویں نا؟ ہاں، سر لݙے نا بھی 5 کلو دا کہنے، زبان کہنی چلدی۔ گودا جوان آہدے، میکوں کھاوݨ دا ݙے، حالی کھا گھناں، بعد وچ توں کھاویں۔ اے سانگو، سچ وے؟ کھا کے، اے ݙیکھ، کھاوݨ کوں چھٹیا وے، مڳے چاہ پا کے ݙے، ݙیکھ، تھولی جی میکوں چاہ پا ݙتی اس، آپ بھی مڳا فل کیتی ٻیٹھے، یار، نامراد۔ خدا بے انصافی کیتی ٻیٹھے جوان۔ بے انصافی دا جی کیا ݙیوݨا چاہیدے، جرمانہ کیا لاوݨا چاہیدے؟ تساں ݙسیسو نا، کمنٹ وچ لازمی ݙسیسو۔ حاجی، کیا جرمانہ رکھوں تیرے نال؟ ہاں جی۔ کیا جرمانہ رکھوں تیرے اتے؟ خدا اساں ہݨ چاہ پیوں، متاں اے بھی چاہ ساری کھس گھنے نامراد۔ ایویں نہ بھائی، چاہ تاں نہ کھسے ساری۔ آیا۔ کیا سنگت ٹھیک ہو؟ سنگت جئیں سبسکرائب نہیں کیتا نا، او سبسکرائب کر گھنے۔ متاں راجن پور منڈے دا ولاگ نہ پڄے کہیں کنے۔ اساں اے ݙیکھ، ایویں جٹ ایسے گھوڑا ایویں، ایویں نہ جٹ ایسے نہ بھائی۔ ہاں، ایویں۔ اے ݙیکھ کھڑیندے پیوں۔ ول اے ایویں۔ تے سنگت ݙیسو حال۔ چاہ ساݙی کیویں نرے کھیر دی ہے یا کنا؟ نرے کھیر دی ہے وے کنا؟ ہاں، ہاں۔ نرے کھیر دی ہے نا؟ نہ، شکوری دی جیڑھی چاہ ہوندی ہے، زبردست ہوندی ہے۔ تیرے کل بسکٹ نال شکوری ݙیندا رہندے۔ بسکٹ گھن دی شکوری ݙتس نا وے؟ ہاں۔ ݙو بسکٹ ݙتے، 100 روپے دی چاہ نال، تے چاہ ہی ݙتی ہے، 100 نال میاں بسکٹ ہی ݙتے نے۔ ودا آخری ہے شکوری the hotel, آخری، آخری۔ دوستو، اڄ تک ہک بندہ ملݨا پیا، میرا بھتریجا ہے، تے ہوں کنوں پچھدے پیوں بھی کون سی، کتنی پڑھدا پئی، کیا پڑھدا پئی، کیویں نہیں پڑھدا پیا۔ سردار صاحب، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت صحت ٹھیک ہے سئیں؟ سݨاؤ سئیں، سکول ویندے کھڑو کینا، چھٹیاں تھی ڳئین؟ سردیاں دیاں چھٹیاں کینی ملیاں؟ کینی ملیاں؟ اچھا، تیکوں کیوں کینی ملیاں یار، کیا مسئلہ ہے؟ میں انجوز والے سکول پڑھدا۔ اچھا، انجوز والے سکول اچ۔ کتویں پڑھدا پئیں؟ پنجویں۔ ماشاءاللہ۔ کٹھے کلاس۔ ݙو کلاساں کٹھے پڑھدا پئیں؟ یار، وݙی جوان دی ہمت ہے جیڑھا ݙو کلاساں کٹھے پڑھدے۔ چوتھی تے پنجویں کٹھے پڑھدا پئے یار۔ او یار، کیویں پڑھدی؟ میکوں تے ݙس یار، اساں ہی پڑھسوں۔ آدھ بک کاپی ہوندی، آدھ بک کاپی ہوندی ہے۔ اچھا۔ کیا طریقہ کار ہے پڑھݨ دا؟ کیا کیویں توں پڑھدی؟ سبق لکھدی؟ میں تے جلے ݙیکھدا گھر تے ودا ہوندی کھیݙدا۔ کیویں لکھدی توں؟ کیویں کھیݙدا ودا ہوندا؟ ہاں؟ کائیں کھیݙدا ودا ہوندا؟ اڄ اساں اپݨے یار کوں ویندے پیوں، تہاکوں اپݨا یار ݙکھیندے پیوں پٹھان۔ اے ٻیٹھے میرا یار پٹھان۔ اے میرا چھوٹے لا دا یار ہے پٹھان۔ اے میرا پٹھان۔ دیسی حال۔ چھوٹے لا دا یار ہے بچپن دا۔ ہاں، ݙے حال ٹھیک ہے؟ طبیعت ٹھیک ہے؟ فرسٹ کلاس، اللہ دی رحمت، دعا، رب دا سلام۔ اس کے چینل کو سبسکرائب کریں، سبسکرائب کریں، بیل آئیکن دبائیں۔ ساجی خیر ہے، اڄ کیا نے کپڑے شپڑے ویڑھی ودو؟ سردی کتھے ہے؟ ݙیکھو اساں نوجوان کے بڑے نے۔ ہݨ نال تہاکوں سردی لڳ ڳئی، ݙیکھ شاگرد کوں ݙکدا ݙیکھ کھڑے۔ کیا یار تیرے شاگرد کوں، ہاں؟ کیا ٹھیک ہے؟ استاد ٻکریاں شکریاں رکھی ویندا کیا؟ ہاں استاد، ٻکریاں رکھی ویندا کیا؟ اچھا، اچھا۔ بتا ݙے حال بھائی، ٻکریاں دا ݙے حال، ٻکریاں کیویں ہن؟ ٻکریاں ݙے حال بولا۔ ٻکریاں کیویں ہن؟ کچھ کھڑن کا نا؟ دوستو، اساں اپݨے یہاں دوست ٻکریاں پچھدے پئے تے ٻکریاں ݙکھیسی تہاکوں انشاءاللہ اڳلے ولاگ دے نال انتظار کرے۔ ہاں بابا رے۔ کرایہ ہو بھی؟ مار گھتیس۔ یار، اساں تاں کہنے وہ ویلے تو چا کے توں کیویں مار پئی؟ چڑھدے چڑھدے آئی یار۔ ہݨ کرایہ کنݨا ہے آکھݨی؟ اچھا۔ کرایہ ہݨ ٹائم تاں کائنی، سویلے کائنی۔ شام تھی ڳئی، بینک وچ پیسے سٹ آئیں ہݨ۔ شاباش۔ ہٹو جاؤ بھائی، ٹرو پھرو۔ ودا ٹرو پھرو پہلوان ہو۔ اڳوں نہ کرو۔ چھوڑ دو۔ شاباش، ہاں، شاباش۔ او چپ کر لو۔ ہک منٹ صبر کر۔ مار کر۔ مار کر۔ مار کر، توجہ۔ جیو فرحان جیو۔ جیو فرحان جیو۔ مارکا، اگر کشتی مزہ لینی پیا تو تاڑی سݨو۔ او خیر ہوئی۔ جناب نواب راشد حسین صاحب، اساں تساݙے شکر گزار۔ کیا ہی بات ہے یار، یہ شیر سݙوا ݙیندے ساکوں، جیڑھے میدان ہوتا تے چہل پہل مچا ݙیندے۔ اے نواب صاحب، تساں کوں ہک ڳالھ ݙسݨ چاہنداں۔ بھائی جان، جان صاحب، کمال مہربانی، اپݨے بیٹے کوں پہلوان بݨائے۔ اساں انہاں دے وی شکر گزار۔ مارکا، اے جیڑھے جام صاحب ہے، تے جام سردار صاحب دے ٻال ہے۔ کمال مہربانی، تاڑی مارو جی انہاں واسطے۔ شاباش۔ اے جام صاحب شکریہ۔ جام صاحب دے ٻال وی پہلوان بݨدے پن، کیونکہ انہاں کوں شوق ہے۔ اللہ پاک انہاں دی حیاتی رکھے، تاکہ انہاں دے ٻال پہلوان بݨن تے اساں وی ݙیکھوں۔ جام صاحب، بہت اچھے، کمال مہربانی۔ شاباش، کیونکہ حیدر علی پہلوان، رستم جام پور، اتھے ہی کھڑا کرنے سے۔ کمال مہربانی، کمال، شاباش۔ ویا، ویا، میرا ٻچہ توں بھڄ۔ فرحان، توں ڈھا۔ ہݨ میں وعدہ کیتی کھڑا، مونڈھے چاوݨ روݨ، او میں کینسل کر ݙیواں۔ شاباش میرے ٻچے، شاباش، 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 شاباش میرا ٻچہ، شاباش، شاباش بھیا، شاباش بھیا توں بھڄ، شاباش فرحان، توں ڈھا میرا ٻچہ، کیونکہ جے کشتی اتنی دیر پئے ونڄے نا، پچھے ذرا سپیکر تے مائیک تے کھڑا ہوئے تھک۔ جان صاحب میرے کہنا، کیونکہ جان صاحب اے تو سارا کم، میں تو آ جاتے جا بندہ، میں تو لگا رہا میرے میرے مثالے وچ۔ ڳالھ سدھی۔ شاباش! ہک منٹ سہی، ہک منٹ، شاباش! چا وے شیرا، چا، اتھوں اتا چاویس۔ او مارکا ڈھا کے راہ ہک پاسے۔ اگر وی نہ لیوݨ چنڳا پیا لڳدا ہے، ہک تاڑی دا سݨو۔ آہو، آہو، واہ وی ہوا، واہ وی ہوا، واہ فرحان واہ، تیݙے وٹھݨ، واہ وی آ، تیݙے بھڄݨ۔ لیکن بھڄسیں تاں عوام کوں ایویں لڳدا کہ تاڑیاں دی گونج۔ کر ݙیساں۔ شاباش، شاباش، شاباش۔ شاباش۔ اساں تاں اے پورے میدان دی جیڑھی چس ہے، اے پورے میدان دا جیڑھا مزہ ہے، اے پورے میدان دے وچ جیڑھی محنت تے کوشش ہے، اساں ہوں سارے کوں رلا ملا کر تے اساں شکریہ ادا کریسوں۔ جناب نواب راشد اسحاق صاحب، کمال مہربانی، سلام ہے تساں کوں۔ اللہ پاک تساں کوں خوش رکھے، اللہ کرے وݙی حیاتی ہووے تیݙی، تیرے بزرگاں دا سایہ تیرے سر تے سلامت ہووے، اللہ کرے۔ کیونکہ اتھاں جتنی عوام خوش تھیندی پئی ہے، اے تیری بدولت ہے سئیں۔ کمال مہربانی۔ او مارکا، او یار، سارے علاقے دا ماݨ ہے نواب راشد صاحب، ہک تاڑی دا سݨو دا نظر آ ڳئی۔ ماݨ ہے یار ساݙا۔ کیا ہی بات ہے نواب صاحب، عوام دی وی محبت ہے سئیں تساݙے نال۔ کمال، کمال۔ شاباش۔ فرحان ڈھا میرا بچہ۔ جی ہاں، توں بھڄ۔ فرحان، توں ڈھا۔ اگر اے کشتی 2 منٹ توں پہلے پہلے ڈھا ڈھلا نہ ݙتی تاں میرا چاوݨ والا دا پروگرام کینسل ہے۔ میں الا الا تے تھک پیا، میں ڳالھ ویسی تھی۔ میں کنے چاوݨ جوڳا ساہ نہ بچا۔ شاباش، جلدی ڈھاؤ تے ٹائم بچاؤ۔ تے ولا چاساں تساں گھمائے۔ اڄ کپڑے دی خیر ہے۔ شاباش۔ مارکا، اے مارکا، اے مارکا، ہک تاڑی دا سݨو۔ میکوں لڳدا نہیں ہو بھائی تے۔ میکوں لڳدا فرحان ڈھائے دے۔ ہائے ہائے، ہائے ہائے۔ واہ وی واہ۔ ابا، نواب صاحب ݙیکھدے ٻیٹھے نے کشتی ڈھا ڈھلا کے جلے تھیسے، تاکہ میں اے ݙیکھاں کہ عوام دے تاثرات کیا ہن۔ عوام دے تاثرات اے ہن کہ توں ڈھا، کیونکہ توں علاقے دا پہلوان ہے۔ او ہے ساݙا مہمان پہلوان، راشد ویہا، ساݙے دلیں دا چین۔ کیا ہی بات ہے ویہا تیݙی۔ ویہا توں بھڄے، کمال نال تاڑیں دی گونج لڳ ویسے۔ میکوں پوری امید ہے۔ مارکا ہک تاڑی تاں مارو، ویہا بھڄے۔ بھڄے ویہا تاں مارو۔ ہاں، جی ویہا میں تاڑی مروائی ہے۔ او یار، ڈھا ڈھوا نصیبیں دی ہوندی۔ ڈھا ڈھوا ہوندی ہے نصیبیں دی۔ میرا بچہ، اوئے نکے، ابو، اتھے ٻہہ ونڄ، ٻہہ ونڄو میرے بچے۔ ݙو مہمان ٻیٹھے، پریشان نہ تھی ونڄو۔ آؤ، آؤ۔ شاباش، شاباش، ہک نعرہ میں مروینا پیا سئیں، سوہݨے ݙکھاوے تساں۔ نعرہ تکبیر۔ اللہ اکبر۔ نعرہ رسالت۔ یا رسول اللہ۔ ݙوہیں ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ کیا ہی بات ہے، کیا ہی بات ہے، کیا ہی بات ہے۔ بہت اچھے ویہا، بہت اچھے فرحان۔ شاباش، شاباش فرحان، شاباش۔ شاباش، شاباش ویہا، شاباش فرحان۔ دونوں کو بہت اچھے۔ شاباش، نعمان پہلوان، کوئی میدان چا۔ نعمان پہلوان۔ شاباش یار، ہک کشتی اگر مغرب کریں گے تاں ولا پچھے ڳالھ ہوندی ہے۔ شاباش۔ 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 اے تیری خیر۔ چلو، چلو۔ یار۔ وچ کوئی نہ۔ جیویں ویہا جیویں، جیویں ویہا جیویں، جیویں ویہا جیویں۔ اوئے ویہا ٹھر ٹھر۔ اوئے فرحان ٹھر ٹھر وئی۔ اوئے ݙوہیں پہلوان اڄ قسم نال چس وئی۔ کیا ہی بات۔ مارکا، اوئے مارکا، میکوں لڳدے اے تساں جتنا کشتی نہیں ݙٹھی کرو فرحان دیاں، اتنی دیر ہی پہلوان کوں تلے نہیں ٻلہایا۔ چنڳے چنڳے پہلوان ٹھلیج ڳئے تھے۔ اساں انہیں ݙوہیں پہلوانیں کوں ریکویسٹ کریسوں، کشتی ڈھا ڈھوا کرو۔ ادا ہوندی وی ڳالھ سݨو، کشا آکھدا پئے او۔ او کشا آکھدا پئے، ہوندی ڳالھ سݨو۔ او کیا پیا آکھدے؟